اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین ثم الصلاة والسلام علی نبینا وحبیب قلوبنا وطبیب نفوسنا الذی سمی فی السماء بأحمد وفی الارضین بأبی القاسم محمد ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین من الآن الی قیام یوم الدین اما بعد سامعین گرام، تمام صائمین گرام مؤمنین لا ماہ مبارک رمضان الزاوس اردون بس خدایا باری لاہا صحیح سلامت نا دلزے فرائض سن غتی کنادا سن شیخ زرین غتن گاما دست بدعایت اللہم قربنی فیہ الى مرضاتک وجنبنی فیہ من سخطک ونقماتک وارزقنی فیہ لقراءت آیاتک برحمتک یا ارحم الراحمین۔ دی مختصر آیانو خدای سہمزاد پس خدای سہمزاد پہ کناتس چلت دی مختصر دعا پہ انو کہ بار الہا یری رضایت یری رنلک سی موجبات ناچا یمور چچک یعنی اسباب رضوان الہی خدای ذات پہ تھت پیت پی دل سر کننا ناچا توفیق شزد بسے دون ناچا یمور چچک وجنبنی فیہ من سخطک وانتقامتک وارزقنی فیہ لقراءت آیاتک برحمتک یا ارحم الراحمین۔ خداوند دل زیانوک نچا تغرینز لشک یاری عذاب پیشتیانوک نا یاری خانر پیشتیانوک نا خداوند نچا یاری توفیق شزد بس دل زیانوک لتلاوت آیات یاری آیات کن تلاوت بایت پیانی تلاوت قرآن۔ مختصر وضاحت دی آیه شریفانو یکس خدا سے مزاد پہ کناتس چل و بس کہ خدایا یاری اسباب رضایت یاران رن میت پی دی اسباب کن دل سر کن خداوند نچا دون نا قریب چچک دون نا نچا نیر چک خداوند نیس رسی جملانو کسل بیومد نچا تغرینز لشک نچا نیر میر چک یاری غضب پنا یاری دے عذاب انتقام کو نشتیانوگنا وفقنی لما خداوند پروردگار نچا یاری توفیق شزد بس لقراءت آیاتک یاری آیات کن دل زیانک تلاوت بایت پی اچھا توفیق شزد بس۔ دی دعائے شریف فیانو اول کا عمدہ چیز پو خدا کنا چلچس پو آتس خدای رضایت پو، چونکہ خدای رضایت پو سق بس ایک بہترین چیز پو انسان فرس مہم چیز پو گا انسان چی کا خدا راضی سون نرک گا انسان چی کا خدا سہمزاد پر راضی سون نرک خدا سہمزاد پس کھری دنیائی و اخروی تمام فیض کن گاما کوئی فرض مہیا بچائیں، لیکن خدا رضایت پلا اسباب سامان یوت خدا رضایت پاتا چھن لحاصل چھچسمن خدا سہمزاد پر رن میوت پلا اسباب چیوت دے اسباب انہی طرف نہ تو کوشش بس ہے دے اسباب ان غت لقت کیوں میں تو کوشش بار وشائیں۔ چنانچہ خدا سہمزاد پر پیغمبر کنی وحی انک نازل بسیوت ناز چیز غا انک مثلا بسیوت دے چیز غا چین راحت پو انسان فر سکون قلب اطمینان نہ راحت پو ناز آخر اللہ جخصیت ولیکن انسان اس دو دنیا کا چلت
دنیا کا کواں راحت کواں اطمینان قلب سکون تب چشمن یان کسل بیوت که خدا سامزاد پس نیست رسینگاس علم پا غربت یانو جخصیت سفر یان جخصیت انسان ده علم پا تل نان یانو دکسن نان که علم حاصل چشمن و یان کسل بیوت خدا سامزاد پس ناس غری رضایت پو غری رن لکس پو غری بندون کا مخالفت نفس انسان نفسی چلکن کنشیتی آنگنا مخالفت بس دون کنا لغلن دگنا دمیون کنگا راضیت ولیکن انسان دو چلت مطابعت نفسی چین جسنا رن هوانا یگر پنیم بو خدای رن لکس پچل دو چین جسنا انسان لہرگیس تب چشمن چانا خدای رضایت اسباب نیانا چک چک انسان مخالفت نفس انسو چیا نفس انسان لن نروس کل چشمن انسان اس خدای حکمی مخالفت پو خدای حکمی لقبار پی طرف لا انسان لا رغبت تان چسین انسان دی طرف لا کش چسین خدای حکم خلاف باید پی طرف لا چانا دیانو خدای رضایت پیون چشمن چانا خدای کنن اتستا چباری لها یاری چین جسنا رضایت ده اسباب کن دیشتا حمل دیانو اچا توفیق سون سے یا رضایت پیرن لکس پون اچا نصیب چچو باری لها میسر سی کسل بیومد دی دعای شریف یانو خدای اچا تغرین چچو یاری غضب نرپوی شیطیانو گنا و یاری ده عذاب انتقام پی شیطیانو گنا چونکہ اچھا ضعیف ہیں اچھا کمزور ہیں دیش نمنا سوا برداشت مت یاری چین جسنا رکنا عذاب پو کھل بیوت پی دی عذاب پو تھک پویت پی اچھا انسان لچی بس چین جسنا رکنا یاری دی عذاب پو برداشت ہو لہذا دعا بے خدا وندہ اچھا دیست احمل زیونک باقی اچھی زندگیونک اچھا یاری دی عذاب و نشیتیانوگنا خدایا یا دفپو نشیتیانوگنا اچھا استرون سجو خدایا غضب نا خدایا شپو خدایا عذاب پسانچون لیون چمن دو اسبابیت دین اسباب و نشیتیانا چک چک پو کہ انسان مطابعت نفس انچک نفس گا انسان چیز تابعا نزدل بید نرک گا انسان چک خوانا نفس یوگر ارگب نچد نرگنا خدای غضب پوکھنی ہم بویت انسک چونکہ نفس چین جسنا انسان لنروس کل چمن ان النفس لامارت بسو انسان لنفس چنمن پکا چین جسنا انسان لا رغبت تان چاہین چنمن پی طرف لا انسان لا شوق چاہین انسان چنمن پی طرف لا خرچ چاسین دی فرزگاہ انسان چک نفس ہوائر گب نچھان رگنا خدا کے ناراض ہوتی انسک خدا غضب خدا خانر پوکھنی ہم بولو شس انسک خدا سہمزاد پس قرآن یا نقصان مولت کہ گا انسان چگس خدا سہمزاد پہ خوب پسیاں کرے خدا لجک سے من خافا سوچ جکسو خدای ذات پلا و نهن نفس عن الهوا کوزکوری نفس پو دنیای حوازنا یوگاری شیطیانوگ نزگخ جخص دون شیطیان تغریز دوگنا فإن الجنت هی المأوا جنت پو کوئی فرز خداز شجد بچین چانو خدای رضایت پو انسانی مخالفت نفس نیم انسک خدای غضب نشپو انسانی نفسی مطابعت بنا نفس ضرور بنا رگنا دونی کا خدای غضب نہ خدای فویت انسک سو میرے سے جملے آنو کسل بیوت بار الہا اچھا یر توفیق شزد بس دی مبارک زینو لتلاوت آیات لقراءت آیات یعنی آیات کن قرآن تلاوت بایت پی چونکہ ماہ رمضان لبہار القرآن زرچائن ہر موسم یا نقصان بہار چیزوں چائن و انسان عبادت یا نقصان
ماہ رمضان و تلاوت قرآن لا ماہ رمضان بہار القرآن دیل زیانو دی مبارک زیانو کا انسان چکس آیا چک چک تلاوت بنارک خلاص خواہ ختم قرآن اجر پشزده بید تا دی آیات کن خوز مثلا فیغیانو زرد فیغ مثلا لانسه بی فیغان یود سیکاتوک سے فیغان یود دی فیغونیانو لانسه بی فیغون لا دی قرآن تلاوت بچسپا گا ہر افر ریا چینزس نارک 25 حسانہ شازده بچائن لو سیکاتوک سے بکنون لا دو بچک نینچر ایک 10 حسانہ ری خداس شازده بچائن سک چانا خدای کنن آتش سرچا انشاءاللہ خدای دیشت عمل زیان لک نچا یران میران می ده چیز نشیتی آنگنا خدای آنچا تغرینی جخصه یران رن لکس یود پی یری رن لکسی اسبابین میں ده چیز آنچا توفیق سنسه خدایا یری رن لکس پا آنچی نصیبی چچک یری غضب نرفو آنچی شیتی آنو تغرینی چچو باری لاها خدای دیشت عمل زیان لک آنچی شسنا شلون آنچی کامیک تمام گاما کی یران میران میں اللہ سنشیتی آنگنا محفوظ لسے دی ماہ مبارزی رمضان فرائض کن اچھی کنا احسن طریقی کا ادا سن سے اختتام الہبیت پی توفیق شجد بوز باری لہا وصلی اللہ علی محمد وآلہ الطیبین الطاہرین برحمتک یا ارحم الراحمین يا